پنهنجي جانيء جو، زال جو. سڀ ٿي ويندا. 10,000 ٿيندا. ڇو 10,000 هر. آ چنچندوري چمبڪ چارو ٻه گدرا هڪڙو ڏاڙهون سنپر سيوڻا ٽي ڌاڳا پنج پيڻا ڌڪ ڌڪ ڌڙ ڌڙي ڇورو مري يا ڪري شو الله. هڪڙو نان ٻلي مان گرڙ ڦرڙ گائي هڪڙو ڊاڪٽر هڪڙي دائي الله هو شو. ڊاڪٽر جي دائي ڇوري کي دائي ٿو بنائي يا. مانٽر جي وچ ۾ نه ڳالهاء. پر مون ڪم چي مان هڪڙو نان ٻلي مان گرڙ ڦرڙ گائي. الله حق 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 الله حق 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 الله حق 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 حق. هي چوڻ فقير ڪو آيو پان جو ڪو روزي وارو ڪا اڃا ته ڪا ڳالهه ڪونه ٿي. سائين اڃا ته الله جا شڪر لڳا پيا پر ايندو ايندو. ها ضرور ايندو. الله حق حق الله. عالم بابا ويٺو اندر عالم بابا مات ڪر توکي اڃا ته وٺي ٿو هلان انشاءالله پنهنجا ڪم سڀ سڀ ٿي ويندا. تنهنجو تنهنجو تنهنجو. پوء پنهنجي جانيء جو زال جو. سڀ ٿي ويندا. سائين بابا ويٺو آ. السلام عليڪم. وعليڪم السلام. بابا پهريون اٺ سائين بابا. سائين. سائين بابا خير آ خوش آهين جوڙ مٽارو. چاچا خوش. الله حق حق الله. بابا بابا هي آ منهنجو پٽ. هن کي سڄي ڳوٺ مان ته هونء به اسان کي نيڪالي ڏئي ڇڏيو. هن کي هاڻ مائي کپي ٿي ڌارين مان، سو هن کي ڪٿان به ملي نه ٿي. ڇو هن جو منهن ئي اهڙو آهي، جيڪو ڏسي ٿو ته هن کي ڏئي ڪونه ٿو. هاڻ ڪو اسان کي اهڙو ڪو ڌاڳو، ڪو اهڙو ڪو اسان کي ڦيڻو ڪري ڏي، جو ڪو هن کي مائي ملي وڃي. ڀاء منهنجو ڪم ٿئي يا نه ٿئي. انشاء الله تعاليٰ ٿي ويندو، پر ڏيندي ڇا سکا ۾؟ ڪم ٿيندو پوء جيڪو چوندو اهو ڏيندوس. بابا فقير پڇي وٺ ته الله حق حق حق. بابا جيڪا مٺائي پنهنجي دل سان. ڇڏ پيسا گهڻا ڏيندين؟ جيڪا مٺائي پنهنجي دل سان گهرندا ڏيندا. 10,000 ٿيندا. ڇا 10,000 هر هزار؟ ڪم ٿئي ڪم ٿي ويندو. ها ٿي ويندو. ڪم پڪو. هل ٺيڪ آ بسم الله ڪر. وچ تي ٿي وي. هتان ٿي وي هتان. الله حق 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 الله ڪالي ديپا چرن ديپا شر پل شو الله آ چنچندوري چمبڪ چارو ٻه گدرا هڪڙو ڏاڙهون سنپر سيوڻا ٽي ڌاڳا پنج پيڻا هڪ ڌڪ ڌڙ ڌري ڇورو مري يا ڪري شو الله. حق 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 حق. اڙي بابا هي ڇا ڪري؟ اي منترن جي وچ ۾ نه ڳالهاء. اي ڇورو منهنجو ته پورو ڪري هي ڇا پيو ڪري؟ الله حق حق حق. آ رامو ڪامو چيما هڪڙو نان ٻلي مان گرڙ ڦرڙ گائي هڪڙو ڊاڪٽر هڪڙي دائي الله شو. ڊاڪٽر ۽ دائي سائين ڳالهه سمجهي. ڊاڪٽر ۽ دائي ڇوري کي دائي ٿو بنائي يا. مانٽر جي وچ ۾ نه ڳالهاء. پر مون ڪم چي مان هڪڙو نان ٻلي مان گرڙ ڦڙ گائي هڪڙو ڊاڪٽر هڪ دائي اصل ڦل سائي ڇورو اڌ مائي اڌ ڀائيشو. اي ڊاڪٽر هي ڇا ڪري ڇڏي. مانٽر جي وچ ۾ نه ڳالهاء. تو ڪتي سان وچن ٻڌي ڇڏيو مون مرو سان چلن ٻڌي ڇڏيو تو رئي سان وچن ٻڌي ڇڏيو مون مٿي سان ڪفن ٻڌي ڇڏيو الله هو. منٿر جي وچ ۾ نه ڳالهائي. هي ڇوڙي منهنجي ڪتو بنائي ها وٺي وڃيس نيئر اتي ٻڌيس انشاء الله تعالي تيار ٿي ويندو. هي جهڙو آندو هو تهڙو ته ڪري ڏي هي ته ڪتو ڪري ڇڏي. وٺي وڃيس وٺي وڃيس وڃي ٻڌي ڇڏيس. هي دماغ مون کي کي ڳوٺ وارن کي کائي ڇڏي. هي پوء منجهه رضا نانگ نڪري پيا آهن کڻي ڪر ڪڍي ڦر بگڙي پيا آهن ڪکڻ لاء تڪن چي سنڀري پيا آهن چڱو ٿيو جو هڪ ٻئي ۾ وچڙي پيا آهن الله هو. اي ڇورا اتو ڀڄ هي عالم بابا خبر ڪهڙي قسم جو اي اتو اتو پئسا فقير پئسا وٺو ناس. اي ڇاجا پئسا هي نانگ ڪري الله هو. سائين پئسا نه ٿا ڏي. بس پاپ اهڙو ڪر دانگي مغلي هنيون مزن. صحيح ڪيو صحيح ڪيو الله خير الله هو حق حق.